Dans un repère orthonormé OIJ, on considère les points A pour coordonnées 1 et 2, et A' a pour coordonnées 3 et 5, et B a pour coordonnées 3 et moins 1. Première question, déterminer les coordonnées du vecteur AA'. Deuxième question, soit B', l'image de B par la translation T du vecteur AA'. Petit a vérifie que AB égale la racine carrée de 13. Petit b, en déduire la longueur A'B', C, déterminer les coordonnées du point B'. في معلم متعامد ممنظم OIJ نعتبر النقط A ذات الإحداثيات 1 و 2 و A' ذات الإحداثيات 3 5 و B ذات الإحداثيات 3 ناقص 1. السؤال الأول، حدد إحداثيات المتجهة A'. ثانيا، لتكن B' صورة النقطة B بالإزاحة T ذات المتجهة A'. السؤال ألف، تحقق من أن AB تساوي جذر مربع 13. السؤال باء، استنتج مسافة A'B'. السؤال ج، حدد إحداثيات النقطة B'. لنبدأ على بركة الله بالسؤال الأول، تحديد إحداثيات المتجهة A'. Déterminer les coordonnées de AA'. On a A'. كيفاش كنحددوا إحداثيات متجهة؟ مثلا عندنا واحد المتجهة، مثلا بغينا نحددوا متجهة AB. كناخدوا الأوفسول لابسيس دو دوزيام بوين يعني B، كنديروا XB موان l'abscisse du premier point XA. و pour l'ordonnée كناخدوا عاوتاني l'ordonnée du deuxième point YB moins YA بهاد الطريقة. إذن A' a pour coordonnée X l'abscisse ديال le deuxième point اللي هو A' moins X ديال le premier point A. إذن XA' moins XA. عاوتاني YA' moins YA. ودابا نديرو التعويض. A' a pour coordonnée XA' يعني l'abscisse du point A'. هذا الأول اللي كيكون الأول، إذا 3 moins XA l'abscisse du point A هو الأول، إذا 1. YA' ça veut dire l'ordonnée du point A'، هذا اللي كيكون في لو دوزيام، إذا 5 moins YA ça veut dire l'ordonnée du point A، c'est 2. Alors le vecteur AA' a pour coordonnée 3 moins 1 c'est 2, 5 moins 2 c'est 3. Alors AA' a pour coordonnée 2 et 3. Deuxième question, soit B' l'image de B par la translation T de vecteur AA'. Vérifiez que AB égale la racine carrée de 13. شنو غادي نحسبوا؟ المسافة ديال AB. إذن عندنا A ذات الإحداثيات 1 2، B ذات الإحداثيات 3 ناقص 1. غنحسبوا المسافة AB. المسافة في المسافة كنديروا لا راسين كاري. لا راسين كاري ديالاش؟ كنديروا XB moins XA يعني الأوفسول ديال النقطة B ناقص أوفسول ديال النقطة A. l'abscisse du point B moins l'abscisse du point A mais le tout au carré، الكل أس 2. كنديروا زائد، لاحظوا جيد كنديروا زائد. عاوتاني كناخدوا l'ordonnée du point B YB moins YA le tout au carré. ودابا اش غادي نديروا؟ غادي نديروا التعويض. إذا كتعطينا لا راسين كاري XB l'abscisse du point B هو 3 moins l'abscisse du point AXA c'est bien 1. Alors 3 moins 1 mais le tout au carré plus YB l'ordonnée du point B c'est bien moins 1 moins YA l'ordonnée du point A c'est 2. Alors moins 2 le tout au carré. كملوا هنايا. إذا غتعطي لينا لا راسين كاري 3 moins 1 c'est 2 2 au carré غتعطينا 4 moins 1 moins 2 c'est moins 3. هذه غتعطي لينا ناقص 3 الكل أس 2
ناقص 3 الكل أس 2 الأساس سالب والأس عدد زوجي، إذا غتعطينا عدد موجب. ناقص 3 في ناقص 3 عدد موجب غتعطينا 9، إذا زائد 9. لا racine carrée de 4 plus 9، 4 plus 9 égale 13، إذا لا racine carrée de 13. فوالا، لقينا بأن تحققنا بأن AB يساوي racine carrée de 13. On déduire la longueur A'B'. حسب معطيات السؤال الثاني، soit B' l'image de B par la translation T de vecteur A'. لتكون B' صورة النقطة B بالإزاحة T ذات المتجهة A'. نجيو حنا نرسم أولا المتجهة A'. عندنا المتجهة A' هي هذه. حسب الدرس إذا كان عندنا واحد النقطة صورة النقطة الأخرى بإزاحة معينة، يعني مثلا B' صورة النقطة B، نديرو حنا النقطة B هي هذه. B' صورة النقطة B بالإزاحة ذات المتجهة A'، كتعني بأن خصنا نرسمو متوازي الأضلاع A'. راه B' هي صورة B، إذا غادي نزيدو B' عاد B، إذا متوازي الأضلاع A'، B'. إذا غادي نرسمو النقطة B' بحيث المسافة B' تساوي المسافة A'، المستقيم B' يوازي المستقيم A'، بمعنى غادي نرسمو متوازي الأضلاع. إذا نقطة B' غتكون هنايا. إذا عندنا A'، B' متوازي أضلاع. B' متوازي أضلاع، هادشي كيعني بأن المسافة A' كتساوي لنا المسافة B'، وحتى المسافة AB كتساوي لنا، لأن المتجهة AB كتساوي لنا المتجهة A'B'، إذا حتى المسافة AB كتساوي لنا المسافة AB كتساوي المسافة A'B'. AB راه ديجا لقيناه كتساوي لا راسين كاري دو 13، إذا A'B' كتساوي الراسين كاري دو 13. شنو غادي نكتبو؟ غادي نكتبو أونا الأول نقولو بأن A'، المتجهة A' كتساوي لنا المتجهة B'. ألوغ عاد نقولو بأن A'، B' est un parallélogramme. A' غادي نرسمو هنايا باش A'، B' est un parallélogramme. إذا غادي نستنتجو دونك المسافة A'، B' كتساوي المسافة AB، وفي التالي غادي نديرو A'، B' إيكالا كومبيان. AB كتعطي ديجا لقيناها لا راسين كاري دو 13. إذا المسافة A'، B' إيكالا كوا؟ إيكالا لا راسين كاري دو 13. C'est déterminer les coordonnées du point B'. حدد إحداثيات النقطة B'. أنا ما عندناش B'. هي صورة B' et l'image de B par la translation T de vecteur A'، كتعني بأن المتجهة A' كتعطي لنا كتساوي لنا متجهة B'. إذا شنو غادي نديرو؟ غادي on va déterminer d'abord les coordonnées du vecteur A'، راه درناهم ديجا أصلا في السؤال الأول. on va déterminer les coordonnées de B'، ومن بعد غنقولوا بأن الأفصول ديال المتجهة A' يساوي أفصول المتجهة B'، وأرطوب المتجهة A' كيساوي أرطوب المتجهة B'. أصلا A' درناه قبل. المتجهة A' a pour coordonnées 2 et 3. alors شنو غادي نديرو؟ نديرو أونا A' إيكال شحال كيتساوي B' ليماج دو B، إذا B'. إي عندنا A' a pour coordonnées 2 et 3. دابا غادي سنحدد إحداثيات المتجهة B'. أونا B'،
Apport coordonné quoi? XB' moins XB. Et pour l'ordonnée, c'est YB' moins YB. Alors, دابا نديرو التعويض BB' XB' راه ما عارفينش الأفصول ديال النقطة B'. إذا نخليو هكذاك XB' moins XB الأفصول l'abscisse du point B. L'abscisse du point B c'est bien 3. Alors moins 3 عاوتاني YB' ما كنعرفوش غنخليو moins YB يعني الأرطوب ديال النقطة B اللي هو ناقص واحد. هكذا ناقص واحد مباشرة نديرو ليها زائد واحد. راه عندنا المتجهة A' تساوي المتجهة B'، يعني الأفصول ديال المتجهة A' اللي هو جوج كيساوي لينا أفصول المتجهة B'، يعني XB' moins 3 إيكال 2. وعاوتاني الأرطوب ديال المتجهة B' يساوي الأرطوب ديال المتجهة A'. إذا YB' plus 1 égale 3. إذا XB' moins 3 égale 2. Cela veut dire que XB' égale 2. غنردو ناقصة للطرف الأيمن غتولي plus 3. Alors 2 plus 3 égale 5. YB' plus 1 égale 3. Cela veut dire que YB' égale 3 moins 1 c'est 2. Alors, شنو كنستنتجو؟ راه XB' c'est bien l'abscisse du point B'. Alors B', apport coordonné 5, l'ordonnée c'est bien YB' égale à 2. إذا B' ذات الإحداثيات 5 و2. سالينا التمرين. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته.